الائي ڇا ٿي ويس چڱي ڀلي الائي ڇا ٿي ويس ڇا ٿي ويس. هن گهر واري کي ڏسان هي ته بٽڻ به ڀڳل اٿس. ادا سلطان احمد. ڪير آ آيو. بابا هڪڙو منٽ ته اچ. سلام عليڪم. وعليڪم خوش آهيو طبيعت ٺيڪ آ. شڪر آ الله. ٿڌا لڳا پيا آهيو ماشاءالله. اي سي ۾ ويٺا. توهان ڏي بجلي هلي ٿي؟ ها. پوء باقي منهنجي بجلي آهي ڇا ٿيو؟ الائي ڏس. الائي ڇا ٿيو. هن دروازي کي ڏسان الله ڪري الله سائين آساني ڪر رب. ڪير آ؟ ڪير آ؟ ڀاء هيڏي ته اچ. السلام عليڪم. وعليڪم السلام. ڀاء بجلي هلي ٿي تان ڏي؟ ها ڀاء هلي ٿي. چڱي طرح ڏٺئي؟ ها بابا هلي ٿي. ها ها. پوء اسان جي کي ڇا ٿيو باقي؟ ڪنهن کان پڇا ڪيان؟ استاد ڏي خبر بجلي هلئي ٿي؟ ها ڀاء هلي ٿي. پوء يار منهنجي کي ڇا ٿيو آ سڄي پاڙي جي ٿي هلي. هي واپڊا آفيسر بيٺو اٿو هن کان پڇو. هي واپڊا وارو آ؟ ها هي سامهون واپڊا وارو اٿو هن کان پڇو. سائين السلام عليڪم. سائين وعليڪم سلام. سائين توهان واپڊا وارا آهيو؟ ادا نظر نٿو اچئي ڇا انڌو آن ڇا باقي مان ريلوي وارو ٿو لڳانء واپڊا وارو آن ني بابا. سائين ناراض ڇو ٿا ٿيو ناراض ڇو ٿا ٿيو هڪ مان اڳ ئي پريشان لڳو پيو آهيان گرميء برڪ ڪيو آ هي سڄي پاڙي جي بجلي هلي ٿي هنن جي به هلي ٿي هنن جي به هلي ٿي هوڏو به پڇا ڪئي آ منهنجي ئي گهر جي نٿي هلي ڇو؟ اڙي ابا هيڏيون بارشون ٿيون پون خبر نٿي پوئي هيڏي بارش پئي آ رات هي ٽرانسفارمر آ نه توهان واري پاڙي وارو ان ڌماڪو ڪڍيو ان ۾ جنهن ۾ تنهنجي گهر جي بجلي لڳل آ نه اهو ڪوائل سڙي ويو آ تڏهن نٿي هلي بجلي توڏي. بارشون به منهنجي لاء ٿيون پون ٽرانسفارمر ڪوائل به منهنجو سڙيو جنهن ۾ منهنجي تار آ باقي سڄي پاڙي جي هلي ٿي ڏوهه ئي مان ڪيو آهي. هڪڙو ڪوائل ويو آ نه هڪڙو. ڪاڏي ويندو اهو سرت چوڙي بيزتا ڪتا ڪنا ڪارا. ڪمينا ڪنهن جاء جا، روز روز اسان کي عذاب ڏنا ٿي، روز روز اسان کي عذاب ڏنا ٿي، روز پاٽين ٿو، روز پاٽين ٿو، تو تي خرچ ڪري ڪري ٿڪجي پيا آهيون، بڇڙا بڇڙا اهڙا پڌر هڻائي قرآن جو قسم آ دل ٿي چئي ته هتي مالڪ به نه سڃاڻيندئي، چوڙي سڄي پاڙي جي بجلي هلائين ٿو، مان تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آ، بڇڙا تڏهن لک لعنت ٿي بڇڙا تڏهن ته هتي اس ۾ موهه پيو آ ني گرميء ۾. سيارو هوندو آ ٿڪ ٿي بڇڙا سياري ۾ پيو سڙندو آ هتي ٿڌ ۾ اسان پنهنجو ڪمري ۾ پيا هوندا آهيون ڪمبل ويڙهي هتي اونهاري ۾ لک لعنت ٿي بڇڙا پيو هوندو آ اسان جيڪو آ ڪمري ۾ ويٺا هوندا آهيون اي سي هلائي بڇڙا ڪنهن جاء جا اهڙو پڌرڻ آهي قرآن اهڙو پڌرڻ آهي ڇو ڇو اسان جو جيڪو آ سو تون رت پيتي آ ڇو اسان جو جيئڻ حرام ڪري ڇڏيو ٿي ڇو عذاب ڏنو ٿي روز روز آئي ڏينهن سڙيو بيٺو آ آئي ڏينهن سڙيو بيٺو آ. لعنتي رکين جاء جا سڄي پاڙي جي بجلي هلي ٿي سڄي پاڙي جي هڪ هڪ جو گهر پڇا ڪيو آ وڃي لک لعنت ٿي مان ڪهڙو تنهنجو ڏوهه ڪيو آ هان بجلي جا بل به مان ڀريان ڊڊيڪشنيون به ماڏي لڳن فيز به منهنجو سڙي ڇو ڇو قرآن جو قسم مان احساس ٿو ڪيان جي پادر جو هڻندو مان مالڪ به نه سڃاڻندو ڪنهن جاء جا بڇڙا ذليل ڪنهن هڪ فيز به نه ٿي هڪ ٻه ٽي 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 فيز ٿي پوء به لعنتي ر اسان جو پاسو ٿو سڙي پاڻ ۾ ٻڌي ڪئي اٿو تان ڪڏهن هو ٿو سڙي ڪڏهن هو ٿو سڙي ڪڏهن هو ٿو سڙي ڳنڍرائي ڳنڍرائي تڪجي پيا آهيون هي ته ڏس هاڻي به جيڪو آهي رات اڃا جيڪو آهي ڪلهه رات هيء تار ڳنڍرائي آهي پيسا ڀريان مان جهڙي مهل ڳنڍرائڻ لاء بيهان ٿو ته سڄو پاڙو ڪٺو ٿو ٿي وڃي. پپن هيء منهنجي تار به هڻائينجانء، پپن هيء به هڻائينجانء، ارٿ به ٽائيٽ ڪرائينجانء. هڻائي ڪري بيهان ٿو به سڀ ڀڄي ٿا وڃن، سڀ ڀڄي ٿا وڃن. پيسا به مان خرچ ٿو ڪيان. بيعزتا ڪنهن جاء جا ايڏا خرچ ڪيا آهن، قرآن جو قسم دل ٿي چئي. ڪهڙو پادر هڻائين؟ هن بڇڙو ڪيو هئي ني، گامونء بڇڙو ڪيو هئي ني، ان پادر هنيائين، پوء به نه سڌرين. بڇڙا ڪنهن جاء جا، تون آهين ئي پادرن جي لائق. تون بڇڙو آن، بيستو آن، ٿلهو، ڪنو، ڪارو، ڪمينو ڪنهن جاء جو. عذاب ڪري ڇڏيو ٿي. منهنجي نه هلندي بجلي، مان چوانء ٿو، ڪنهن جي به نه هلائڻ ڏيندومانء، ڪنهن جي به نه هلائڻ ڏيندومانء، مان ٻڌائي ٿو ڇڏيانء. سڄي پاڙي جي بجلي هلي منهنجي نه هلي منهنجي نه هلندي ته ڪنهن جي به نه هلندي مان اڙي وڃ نومي گهرون زنجير کڻي آ اڄ قرآن جو قسم آ مان توسان اهڙي ٿو ڪيان جو ٻرڙي ٻارن سان ڪئي هوندي چڙو مان کي لهڻ ڏي هتون.